እግዚአብሔር አምላክ በጣም ከመስክኖ ደስ ይብለኒ ንዓኹም ድማ thank you ክብለኩም ስም ተዓዘብትና ብስም ፍሬ ፕሮዳክሽንስ በትሙ ያኹም በቲ ኣብዚ ኣሜሪካ ተሰርሖ ስራሕሲ ክንድምንታይ ንስራሕ ሓንቲ ካምፓኒ የድልያ ክንድምንታይ ኣድላይ ትብልስኪ ገለ ነገር ተትንክፎ ከመይ ደስ በለኒ እግዚአብሔር ይመስገን ገንዘብሲ ካብቲ ሓደ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጠቂሱ ዘሎ ኃይል ዘለዎ ነገር ምዃኑ ቃል ኣምላኽ ነግረና ንገንዘብና ኣምላኽ ንኢሉ ዘመዛዘነው ማለት እዩ ኣብ ቤት ኣምላኽ እዚ ነገር ክመጽእ ከሎ ንቤት ኣምላኽ ንወንጌል ኣምላኽ ክጥቀመሉ ተባሂሉ ዝመጸ መሳርሒ ወይ ድማ ሪሶርስ እዩ ሕጂ ኣብ ቤት ኣምላኽ እዚ ክመጽእ ከሎ ቤተ ክርስቲያን ነዚ ዝመጽእ ዘሎ ገንዘብ ወይ ካነ ተሕቶ ዘሎ ገንዘብ ብግቡእ ክጥቀም እግዚአብሔር እውን ይጽበያ እዩ ስለዚ እቲ ሓደ ደሎ ነገር እግዚአብሔር ነተሕዛብ ገንዘብና ኬር ይገብር እዩ እግዚአብሔር ሲርአየና እዩ ስለዚ እቲ ሓደ ቀንዲ ነገር እንታይ እዩ ንእግዚአብሔር ኢልና ኢና ንገብሮ እቲ ቤተ ክርስቲያን ንሕዞ ገንዘብ ኣብ ቤተ ክርስቲያን ንመሓድሮ ገንዘብሲ እቲ ቀንዲ ኣካውንታብሊቲና ንእግዚአብሔር እውን እዩ ስለዚ በዚ ምክንያት እዚ ኣገዳሲ እዩ ዝብላና ልክ ሰኒ ገሊፃተላ actually ኩሉ ንሰርሖ ንዕዮ ኣምላኽ ኢሉ ዝመፀ ገንዘብ እቲ ምእመን ዕሽር ድዩ ብመዋዕዲ ዘዋፅኦ ገንዘብ each ኩሉ ነፍስ ወከፍ ገንዘብሲ ኣብ ማዕልኡ ከም ዝውዕል እሞ ብግቡእ ከም ዝውዕል ብሕሳብ ይቆፃፀር ደሎ ኦኬ ኣብ ርእሲ ተሓታትነት ብዓብዩ ንኣምላኽ ምዃኑ እቲ ምእመን እቲ ኣባል ናይ ቤተክርስትያን ድማ ልክዕ ፀብፃብ ክቐርበሉ ይፅበይ ናይ ግድን ዋላ ኣይፀበሲ ከነቕርበሉ ግን ግዴታ ኣለዎ እቲ ዝሃቦ ገንዘብ እቲ ዝመፀ ገንዘብ ብሙሉእ ኣብ እንታይ መዓል ክንደይ ኣትዩ ክንደይ ወፂኡ ኣብ እንታይ መዓላ ውዒሉ ቤተክርስትያን ከተፍልጥ ግዴታ ኣለዎ ኣብ ርእሲኡ ድማ ገንዘብ ኩሉ ግዜ ናን ፕሮፊት ኦርጋናይዜሽን ዝበሃል ቤተክርስትያን ኣዝ ናን ፕሮፊት ኦርጋናይዜሽን ከዓ ናብ ቤት ፅሕፈታት ኣብ ትደልየሉ ግዜ حسابك خمي مخانو probably كذا هتسرح نحد عليها بتكسان كسرح نحرك وين عدا نحك تلقى نحرك وانكا حتى قائم كم أتحدى حسابك نتاعي أعطوا لك أنت هواء لك بالانشيت كا قال لهم كحتى قائم جنعون كتقرب كتكيل عليك حجي الداين تخوينه مالتي ين بزيادة نعيو أملاخ زو على جنزب بأملاخ تحتاتيها بأبالاتنا يتبتكسان كتحتاتيها سلازي بتصفوف كتحاز أدلاي نبحق أب كندي جزي ريبورت انت هاو كتوصغلام انت ليه أب كندي جزي انت هاو تصبو إمسلك هاو لأيو توصغلو نقرت لك actually تي ريبورت كبتكسان يفعل وين كامباني يفعل جن أب عمد حساب نجدن كتقربوا عليك أب عمد حساب أبشر شو تجبر كايا تبو جن بس زلوا أسعار حقولو أتليس أب عمد حساب أنت جبر كايا وأنا تبو أنا سير usually then financial institutions أب عمد حساب نب منجستي أربعين هجوكم مثلا أب عمد حساب كتقربوا تبو توحد مالتي تزيكوا ينجن أب عمد حساب تباهيلو جن تبقى نعمت أتون زفوني خا معلتها وين صراحة نقط كلا لك أتو كله معلتها وتزيد حكالو تبقى متيلك تبتلك ميلسكا زيت اللي شكل هذا أتو هجتن معلتها وزجبر أتاوي معلتها وزجبر وتاعي بب معلته بتصفوف كتحزله حلاي أعتذر الليل ومعتي ريبورت يقارن أبت أدلاين تتوسخ جنا بيت كريستيان أتحز حساب خمي كم زخونة بتصحف تتدقفة مسرح كهلا ودم الجباي إذا بزحوان إذا أبي كيدو إذا خمي كوينو إلنا نمت تأثر على حنا بتصحف تتدقفة سرع زخونة سرارها مزهي اللوي بيت كريستيان إذا خمت عينة سرع زخونة سرارها ببقوانو دم اندار آيات أبينا كتم عايش تدلي أبينا كلوات تدلي أهينا كقرر لو يلاند حر تسرارها ترخوينا تتحزق إذا كل شيء عندها معبلة عندها ولا زي زخيد مصحف قدس كزارب كلوسي نحن عبنتينا نخولينا سلازي سي تتحزق إذا ببيت كريستيان كمان يسي نابتهم كالوت institutions مثالي أو عبنتها وكخوني قبول زعما أودي تحجي تتزاربنا بلو يحيش بعد خاونسي كابت جمركا نمنجست خطرك بتداهين كاس بقلت كان شك كبر على مثلا ويس كمي بعد الخاص الكاد حتى تكاي خطب تخديها كل تناقر حدث هتقربوا financial reports على حجي بناي بيت حفتات انت خيركا نناتن accountant نناتن finance department على
حجزن تكالات زيادة نناتن تبصاب يقربا internal auditor كلون خيليو ملي سنجن بحلف إنها public organization كوينن external audit كيرن كأقربوا يقدر يعني نقدر لك external audit مزيو audit كجبرو خلالو تي حسابه ملو أبتك سنة أبزيب نتنا درجة بحلفي أنا أيراخون مالتي بلك بنا دقة أوديترات أوديت كونا لولو يقولون أول داينت بس حد أي مثلاً تتجرد بو مخاطي أو نحر كندو زاد الله خوينو ميسو نحر تحتت كوين حدا كامباني مثالي بانك نحر تحت كهون بإكسترنال ناتك أمنا كانوا بإكسترنال جبورون نحر كبل دخل كوينو كبر الله مالتي أنت زي كوينو جن تسارع رحنا ناتنا تصفوف كوينو سكاب حجي زبناس تتصابنا ناب أملاخ كم مخنا آمنا جن ببحالة تنجبرن أتاوت أي بلك كنا أربعة كلنا أنا أقول مثلاً سامع يا سامي مستنابين مسمى معي تأوديت سي كم أتلاين نتي internal auditors دوم دادلي و external auditors جن كم بيتها كريستيان دما internal auditors أنت حالا وودم أبوش تخوينه نتأثر على حق ما يخيدالو أبيناكم هاي شارلو وزبلو أنت زهلو وأمرتيو نبدأت وانا بيتها كريستيان أبتناي أتحزاجن زمن رئوسي وحد خونه شللتنا تدلوا نجاراتين هنري نزل نجارات سوم auditors كرهبوا يخليهم من الوقت تنري أو تجمع مسجزي وسيلو كعبي يخليه بجزيء أنت ترخيبه جنا أبويد كجبر ويك أخن عليون خليه حاجة سلازسي أبيت كريستيان ويك أنا نبيت كريستيان تحزاجن زب audit كجبر يدليه من الوقت نايدك جمج يوم كحتو عدلاي نتاهلون هم جبيت كريستيان بعلا نز أوديت رجعوا سوات كيرا أكتر حدا خنزبنا وين أتحزازا خنزبنا سي كمين يروز حالة عمد أبيناي كخنا محي إن شاء الله أبيناي كخنا الريال لنا دعوتنا نفسها كتر إيوك أشيك تكبرش تجبر يزن أنت هيك خون زي اللي تمثلني إشتى يمثل جن بشللت النتيجة تحلف نجر أبنت أنت هيك خون خلي ما بزحت تنري أو نجارات كابشلت النتيجة أيوه ويكاب جزء مسنا ويكم هو زمت أنا قرأتين عن أبنات رسيت كوهاب زقبوه كم قال ثرسعي حلف دحراي تمليس كاخت دليل وخلها أم ذكرنا يسواتي هاتولو وكم زندينيرو وكم زحجي الدوكيمنت مقبع ويكأني بتصحف تتدقف جبتات ممتصة أي تلامده هجت زعبي نقدر نريوسي نزخونه بيت كريستيان توزو أنا قرأتسي نمتصو رسيت ديو مردات هذا الله دركا تركب 9 شعتن كميتي كناليون خل ودما أتسارع حنا تزنيفنا يوسي تبوك غيرنا كناليون خل نجاراتنا نري وديت كجبر كارلو بيت كريستيان السوق الموداتو يكون كابو حليفاسي بيت كريستيان نبزح عابي نجار كخمي تخيد الكاخطر جمر على كم هنا بتوتنا وديت موداتا كميت تحيزو تراي تخوينو بيت كريستيان أيتحلفني نعم تدقت عند حرن سورينا برقص إن حرت إجزاء ذهبنا الريسورس بقبو نتكمل لنا بس زلوا نجار كبيت كريستيان نينا يسمعها ودقنا رأي كتتكبر لأنها بزبل نجار متان نجبر فنان يحب زنا يقول تكرم حسب لك على جلسات ولا سنوات جن تم بزحت وجزء مرسعي دحرة إنتاي هون بزحت سب سرعة بغنا الناس سر حسب ولا أنت عاد فان كل سرح إنه بغنا الناس زخنة دحين ركبوا لي دحرة فول تايم تسرح حساب يلا بزحت وجزء توسع صراحة بتحسن بدمت صراحة قال يسرح يجيبوا أو خام بزح توسع قال صراحة تعلم هجي أوكي زياد حرق قبل أي بالموت هذا سترسع هجي يزلل مالتي حدا نجار حرق بحسن بيت متى حاجة ذكرت ولا من يذكره قلنا لنا توهلا وارح توصيدو أيتفقن جنزب بلكع جناي قربن إذا حاليا تأخون السحاب فترة خلنا سب يصرحوا له كم ديت فيها 100% شوري جن كم ذكر كقرب على كعلن بقوانو جن تنستيبات كلها أنت زيلن تسريحا أنت زنبرا نقول سبنا تعجوا ولا مالتي نتسرح حساب كاب تحري انتهت هوني لحظ نحساب يدحنو نتسمع سب يتعامل نزخونس نتعامل هجي قليل نجاري
እንዳጽحፍካ በብማዓታ ሕጂ እንታይ አንተ ወይ ዝበለታ ሰናይ ታ ሲስተም እታዋ ዶክመንት እንድሕር ጌርካዮ ዝኾነ ሰብ ይምፃ ኦኬ ብሽማግለ ዲዝቃሳስ ዝኾነ ሰብ ይምፃ ነታ ወረቐት እንድሕር ነታ ዶክመንት እንድሕር በኣስዒቡ ዝኾነ ሰብ ጠፋእ ግን ኣነ ለኽሎ ማዓንቲ ኣነ ተዘለኽታ ዶክመንት በኣንድ ሃላላ ሰብ ክረኽባ እዩ ማለት እዩ ፎሎ ገብራና ዶክመንት ምግባር ብጣዕሚ ንሳያ ሰብ ከዓ ዝዘላ መብዛሕቲ ሰብ ዝዘላ ከዓ ንፅያ يركبوا تبل كاب شلت النت كون خالي كاب صراحة مبزح كون خالي وين دحرك جورو كاب مبال كون خالي بيتكستياناتنا كنف علو زلون يحسبوا زلون صحف نخلو السرعة انت دالو بزعبا جنزب تراي يكون كل السرعة دالو خم تادو الكابينية سبن الحرف نسخون كيتكا بين يوم تخدم يلهم نتسرع دوما نما حيشكا سرحلنا دلو اي سرحلنا الكا ختمزنوي بارنا بتاخل اي تحطو خن حتت كنقاتو دسيبلن حساب زبال تحازنا بيتكستيان كندي بوجلتات تريد لهم كندي يدلي سرحهم كأنتين كمت سايز نايت ويك أنا مدى نايت بيت كريستيان عبيت بيت كريستيانات بزوج كدليان خاليو تنكالوت بما هم خيدليان خاليو جن تحاز جنزب تباهيلو ويز treasurer نبلا خدليو بيكبر علونا توم عشر كود ما عشر ديوم دبحالو سوم علونا عبيت كريستيان كاونترز من بينهم مينا نكبرتهم عشر كبون اتن جنزب زقزقون سن بينهم مينا نفهم قال لي بيت كريستيان حدا زقبروا له قوانات علوت سو بخمس مخنيات كا كفاله لا يخلي ነው ስለዚህ ሲተም ቀንዴላ ነው ብሎም ቶም ትሬዠር ነው ናባዕታን ማቅሎ ልዕሊውን ከሆነ ይፈልግ እዚ ተኣዝዩ ነዚ ጽፉፍ ዝገብሮ ንዝኾነ ናይ ኣካውንቲንግ ስራሕ ምክፋል ስራሕትና ግድን ካፈላሉ ብሓደ ሰብ መስራሕ ማለት ንጌጋ ትዕድም ኣለኻ ማለት እዩ ሽሕ ግዜ ሰብ እሙንኹን ሽሕ ግዜ እሙንኹን ናይ ምርሳዕ ክለት ኣሎ ኩሉ ክገብሮ ኣይክእልን ተዋሓደ ዳሕራይ ተኣማንነት ከማን ክህሉ ኣይክእልን بعلو جنزب تقبله بعد زغلو بعلو خطوه اوكي سوب نفسه راح يتفتح حتى نقدر مزركب جن تمت ما كله يخيل دحراي جيجاتات نمو هلالكا تخولوا له معناتي تطبقت نجار بتكريستيانا تسرح على ادنا كله سب نحكم فلو غيرو تبو نحن لك خمس ناي كامبانيات وين ناي منغستي تكلم ازي تخفف لسرح يدلو حادثه بزحت بجلتات يمدلونا يقصر نا بانك زوتو بوك زحز مچرشا ترسات اوديت تقبر كاف فوليات አለው زي بزي زخيل اوكي كلنا بتكسانات زخلون ማለት አይኮነን وحده بتكسان حكوينسي او حده ብሎ ትخيلها ግን ሓደ ሰብ ክኸውን አይድገፍን ናይ ስራሕ ምክፋል ነግድን ክህሉ ዝخيلك زين أبزناي سرح مكففال مستعنت ويد دقسنايا أدلاينت بصحف زقربة سرحات كم زعينت مكففال سرح كهلوم كله من انتهي قبل بصحف تتدقف اندحر مقل الليوم بصحف تتدقف سرحات انتهي كم زقبرو يدقفهم ينا أبنت treasurerسي انتهي زقبر اتناتو لميت كساب منتهي اتهم كاونت ودقوتروخه الشر مسمزة قطر خندي سبعتهم زقزو من متشيك قبله فريمو من يركبوا إذا نقرأت بتصحف النحر قريبو كل سبنا أبنة النحر حدا سب كمتز إليك علمه كل كمتز أنت اللي هو كيدو عم بيبو ريو أنت كم زقبر كفلة تخالي سلازم إذا بتصحف زتادق فأسرار حامهناو مستناي كفف الناس راحات العمل قداس نكر كما يكونوا ذو جنزب زوكبو حواتنا actually تام جنزب زوكبو حوات أبتحتي finance يكونوا تحتي عشرة اوكي بعشرة جن انتاي كل جزء جنزب زكب بخلت سب كلت سب تأكيبو سجاب أبتي بوتاناي شماغله وين بفت بيت عفتناي تريجر رأتو كلت شماغله كلت عشرس كوينو مم لما حضروا دون كلت سب زيهم بحنسابهم كوندلهم كل جزء جدًا the same سبعة كونوا تأشر ببنات دلو مدب أوتيو نايلومي عشر دلو نسمين زو كوبو سنالجن بخلت سب زي ما حضر أي قطرنيهم هم تأكبتها لك أفتابوتها راح يعملوا دحراي كابزي أفتا روم ذا أطويلن أفتا تجبروا آخرهم كابزي تقبلوا زي قطر تحجي ناي فاينانس ديبارتمنت سبالو مالك في الحساب
ናይ ክፍሊ ሕሳብ ቆፀርቲ ኣለዎ እዞም ቆፀርቲ ብሽማግለ ዝርቁሑ ሰባት እዮም ኩሉ ግዜ ከዓ እንተወሓደ ክልተ ሰብ ክኾን ኣለዎ ሕጂ ኣብ ሓንቲ ጉጅለስ ክልተ ሰብ ክህሉ ኣለዎ ሕጂ it depends ከም ክፍሑ ክልተ ጉጅለ ክልተ ክህሉካ ክእሎም ኣርባዕተ ክህሉካ ክእሉ እዮም ዲፐንድ ግን ኣብ ሓንቲ ጉጅለ ክትቆፀር ከላ ክልተ ሰብ ክህሉ ኣለዎ እዞም ክልተ ሰብ ተቐቢሎም እቲ ዝኣተወ ገንዘብ ብምሉእ ቆፂሮም ይረክቡ ማለት እዮም መስራሕ ኣለዎ ትቆፃፅራ ዝኣተወ ገንዘብ ብምሉእ ብካሽ ክንደዩ ብቼክ ክንደዩ እንዳፈላለዩ እዮም ዘብልዎ ድሕራይ ኣሎ መስርሕ ፎርምስ ኣሎ ብቼክ ኣብዛ ዕለት ትፅሕፍሉ ማለት እዮም ኣብዛ ዕለት እዚኣ ብቼክ ክንደይ ኣታዊ ኮይኑ ብጥረ ገንዘብ ክንደይ ኣታዊ ኮይኑ እዚኦም ምስ ሰማምዑ ፈሪሞም ኣብቲ ክሳገርም ንትሬዥረር እዮም ዝረክብዎ እቶም ንገንዘብ ዝቆፅርዎ ነቲ ገንዘብ ምስ ቆፀሩ ኣብቲ ዝመልእዎ ፎርም ሽሞም ይፅሕፉ እዮም እቶም ዝቆፀሩ ሕቶም ዝህሉ ነቶም ኣሕዋትካ መፅሓፍ ሓቶም ከም ነብሩካዮም ዘለዉ ኣነ እከለን ቆፂርናዮ ዩዥዋሊ እቲ ሓደ ቆፅሮ ተኻልእ ድማ ንቼክ ገብሮ ነቲ ዝቆፀሮ ገለ ነገር ብተረስዕ ከይሕድሉ ንሱ ምስ ገበሩ እንታይ ኢና ንገብር ብፍላይ ካሽ ምስ ዝኸውን ኣብ ወረቐት ኣብ ገለ ተጌርካዮ ናይ ምጥፋዕ ዓቕሚ ኣለዎ ስለዚ ዓሺጎም ኣብ ጎማ ኤንቨሎፕ ኣእትዮም ክንደይ ከም ዝኾነ እቲ ገንዘብ ኣብኡ ፅሒፎም እዮም ነቲ ካልእ ሰብ ዘረክብዎ ምስ ተዓሸገት እታ ጎማ ተዓሺጋ እያ እቲ ገንዘብ ኣብኡ እትዮምዎ ዘለዉ ምስቲ ኣብኡ ዘለዎ ወረቐት ሓደ እዩ ማለት እዩ ብድሕሪኡ ዋላ ሓደ ሰብ መፂ ክቕይሮ ዝኽእል ነገር የለን ሕጂ ነቶም ካውንተር እንታይ ይገብሩ ማለት እቲ ስርሖም ብፅፉፍ ገይሩ ናብቲ ዝቕፅል ሰብ ከም ዘሕለፍናዮም ዘርእዩና ዘለዉ እቲ ካልኣይ ድመፅእ ዘሎ ሰብ ድማ ነታ ተቐቢልዋ ዘሎ ገንዘብ ናብ ባንክ ደእቱ እዩ ቅድሚያ እቲ ናብ ቤተክርስትያን ዝኣቱ ተፈላለየ ሞባይሎ ሽራ ይፈላለዩ ዶ ይፈልይዎ ዶ ከመይ ይፈልጥዎ ዶ ኣብ ኤንቨሎፕ ገይሩ ተምፅኡ ዕሽር እንተይልዎ ሲ ክትኣቱ ከላ ብከማይ ኣተኣቱ በቲ ዝሃበ ሰብ ሽም ዕሽሩ ከም ዝኾነ ተመዝጊቡ እዩ ዝኣቱ ኣብ መወዳእታ ዓመት እውን ቤተክርስትያን ሕጂ ኣተኣታሕቶ ዘላ ነገር እንታይ እዩ እታ ዝሓለፈት ዓመት ሲ ዕሽሮም ዝሃቡ ሰባት እንታይ ገይሮም ነቲ ስራሕ ኣምላኽ ዝገበርዎ ነገር ኢላ እትህቦም ነገር ኣሎ እትህቦም ሪፖርትስ ኣሎ እቲ ሪፖርቱ ክርእዩ እዮም ሽሞም ክህቡ ስለ ዘለዉ ብሽሞም ዝመፀሎ ኣብ መወዳእታ ዓመት ዝመፀሎም ሪፖርት ኣሎ ስለዚ እንድሕር ብሽምካ ሂብካ ብሽምካ እዩ ዝመፅእ ገሊኡ ሰብ ግን መን ምዃኑ እውን ኣይፍለጥን እዩ እንድሕር ካሽ ኮይኑ ሲ ናይ መን ምዃኑ ክትፈልጦ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ኣብ ከምኡ ክኸውን ከሎ ንምልላይ የፀግም ብኤንቨሎፕን ብሽም እንደተዋሃበ ነገራት ግን ንኣብነት ቼክ እንድሕር ኣብኡ ድማ ዕሽር ምዃኑ ፅሒፎም ምርስል ሽሞም ይዝኣቱ ቤተክርስቲያን ብዙሕ ግዜ ምእማን ትነግር እያ ኣብ ከምዚ እንታይ ትብል ዕሽር ኣብ መጨረሻ ረሲት ክወሃብ ስለዝኾነ ዕሽር እንድሕር ኮይኑ ዕሽር ኢልኩም ፀሓፉ ድሕሪ ብሽምኩም ረሲት ድሕሪ ዕሽር ኢሎም ዘይፀሓፍሉ ግን ከም ሞባእ ተቆፂሩ ከም ህያብ ተቆፂሩ ናብ ቤተክርስቲያን ከም ካሽ ኣታዊ ክኸውን ማለት እዩ ግን ዕሽር ኢሎም ድሕሪ ፅሒፍሉ ቤተክርስቲያን ድሕራይ ግዴታ ኣለዋ ኣብታ መጨረሻ ኣተኣታተረላ ሕጂ ኩሉ ሰብ በብወርሑ በብሰሙኑ በብዛበሎ ፀብፂባ ኣብ መጨረሻ ዓመት ክንድዚ ከም ሰናይ ዝበለቶ ክንድዚ ትሂብካ ኢላ ቅብልት ትህባ ኣብዛ ዓዲ እዚ ተኣታትዎ ኣሎ ታክስ ገለ እውን ዝጥቀምሉ ሰብ ክህሉ ክእል ገለ ግን ሓተት ኣይትሕተት ቤተክርስትያን ሕጂ ኣተኣታትረላ ክንድተን ዝሃብካ እየን ምክንያቱ ኢች ሰሙን ዝኣተወ ገንዘብ ኣሎ ኤክሰል ስፕሬድሺት ኣሎ kind of software ናብኡ የስፍሮ ናብኡ ስፊሮም ኢች ሰብ ክንደይ ሰብ ይቡ ኣብ መጨረሻ ተደሚሩ በብሽሙ ንሰብ ይወሃብ ሕጂ ቤተክርስትያን ተታብዖ ነገር እንታይ ግን ዕሽር ንሕር ኮይኑ ዕሽር ኢልኩም ፀሓፍሉ ድሕሪ ቤተክርስትያን ኣይትፅገምን ኣብ መጨረሻ ቀበሌት ክትበካ ከላ እንድሕር ደይ ተፃሕፈቶ ግን ናይ ቤተክርስትያን ሓላፍነት ኣይኮነን ሞባእ ክኾን ይኽእል እዩ ህያብ ክኾን ይኽእል እዩ ከምኡ ተመዝጊቡ ይኣቱ ማለት ቼክ ተኮይኑ ግን ዕሽር ዳርጋ እዩ ተሓከይ ቼክ ተኮይኑስ ዕሽር ዳርጋ እዩ ብድሕሪኡ እዞም ገንዘብ ዝቆፀሩ ሰባት ነቲ ገንዘብ ምስ ቆፀርዎ ማሙሽ ዓሸግዎ ዲፖዚት ዝገብር ሰብ ኣለና ንቤተ ክርስቲያን ድወስድ ንባንክ ድወስድ ኣብ ባንክ ወሲዱ ንሰእተዎ ከም ባንክ ድወሃቦ ርሲት ኣሎ እታ ርሲት እንታይ ተርእየና ኣብታ መዓልቲ እቲኣ ተኣኪብና እያ ደበልናያ ዕሽር ክንደይ ምዃኑን ብርግፅ ምስቲ ኣብ ቤተ ክርስቲያን ድመዝገብናዮ ሓደ ምዃኑን ሕጂ ንዓና እንታይ ይሕግዘና ኣሎ ብርግፅ እቶም ኣሕዋት ዝገበርዎ ነገራት ሲ ብሓቂ ባንክ ኣትዩ ኣሎ
መረዳት አላማ እንህለታ ባንክ ከማነይሲ ኮንፈርም ይራዳ ሀበትና ያ ሕጂ እቲ አሞንኮ ክመጽእ ድኽእል ሓደ ክልተ ሕቶታት ከወግደና ይኽእል ማለት እዩ ስለዚህ እታ ብድሕሪያ ዘላ ኣብ ባንክ ኸይዱ ዲፖዚት ምስተገብረ ዝወሃበና ረሲት እዩ ኩል ሻዕን ሕዛ ምስተናይታ መዓልቲ ናይ ዕሽሩን መባእን ተኣከበትላ ሪፖርት ድማ ተተሓሒዛ ተቐመጥ ኩል ሻዕ ማለት እዩ ኣብቲ ናይ ቤተ ክርስቲያን ፋይል ሕጂ እዚ ሞር ትራንስፓረንት ይገብርሎ ማለት እዩ ነቲ ስራሕ ከም ዝቆፅሩ በይኖም እዮም ናብ ባንክ እውን ኣይብፅሑን እዮም እቲ ዝቕበል ግን እቲ ናብ ባንክ ዘብፅሕ ሰብ ደሎ ከዓ ኣብ ካሽ ከማን ኢዱ የብሉ ከይዱ ጥራሕ ናብ ባንክ ዘብፅሕ ቅብሌት ሒዙ ዝመፅእ ተቐብሌት ሒዘ ግን ምስታት ቼክ ቶም ቆፀርቲ ዝቆፀርዋ ዝፈረምዋ ብክልተ ሰብ ሰዓት ክሳማዕ ኣሎ ሕጂ እቲ ናይ ክፍል ስራሕ እዚ ይፅቡቅ ባዕሉ ቆፂሩ ባዕሎም ድሕሪ እትዩ ፕሮባብሊ ክመፅእ ዝኽእል ሕቶታት ክህሉ ይኽእል ሕጂ ነዚ ንምውጋድ እቶም ዝቆፅሩ በይኖም ፈሪሞም ወረቐት ጥራሕ ይደለዎም እቲ ዛ ባንክ ዝኣቱ ከዓ የእትዩ እታ ቅብሊት ምስ ሓዛ ምስታት ተቆፀረት ተፈረመት ምስኣ ክትሰማዕ ክትክእል ኣለዋ ምስኣ ተሰሚዓ ዶኩመንት ትኸውን ማለት እዩ እዚ ግን ካብቶም ዝቆፅሩ ክኾን ኣይክእልን በይኑ እዚ ባንክ ዘእቱ ዘሎ ቡክኪፐር ስለዚ መጀመርያ ብዛዕባ ቆፀር ኣከብቲ ነይሩ ሕጂ ቆፀርቲ ኣለውና ሕጂ እዚ ግን ቡክኪፐር እዩ ኣብ ባንክ ዘእቱ ዘሎ ሕጂ ንሱ ሪሲት ኣለዎ ክንደይ ከም ለጥወ ናቱ ስራሕ ካልእ እንታይ ልክዕ ከምታ ሽም ቡክኪፐር እንታይ ይገብር ኩሉ ዝኣተወ ዝወፀ ናብ ባንክ ይምዝግብ ማለት እዩ ሕጂ ስጋብሎም ንሕና ሶፍትዌር ተኣታተና ያለን ናይ ኤክሰል ስፕሬድሺት ዘሎ ግን ኣብኡ ይምዝግብዎ በብዕሎቱ ቢቼክ ኦኬ በዘይ ኩሉ ወፃኢታትና ቢቼክ ይብና ዋላ 10 ቅርሺ ትኾን ቢቼክ ያፅሓፍ ክልተ ሰብ ፍርምዎ ቢቼክ ያፅሓፍ ሕጂ እንታይ እዚ እቲ ዶኩመንት ከይጠፍእ ኢንፎርሜሽን ማለት እዩ ብሙሉእ ቢቼክ ይፅሓፍ ዳሕራይ እዚ ብሙሉእ ዝኣተወን ድወፀን ኣብ መዝገብ ዘስፍር ቡክኪፐር ዳሕራይ ኩሉ ወርሓዊ ድማ ባንክ ሪኮንሲሌሽን ከዓ የዳሉ ማለት ክንደይ ገንዘብ ኣትዩ ናብ ባንክ ክንደይ ወፅዩ ኣብ ባንክ ዘለና ሓሳብ ሰን ሪኮንሳይል ክግበር ኣለዎ ሕጂ ኩለን ወርሓዊ ባንክ ሪኮንሲሌሽን ይግበር ኣብ መጨረሻ ዓመት ከዓ ፀብፃብ ይቐርብ ማለት እዩ ንቤተ ክርስቲያን ሙሉእ ናብ ሽማግለን ናብ ምእመንን ፀብፃብ ይቐርብ በዚ ክንዲ ዝኣትዩ ክንዲ ዝወፅዩ እሱ ሕጂ ስርሑ እንታይ ንምንታይ ኣትዩ ንምንታይ ወፅዩ ኣይብልኒ ምክንያቱ ንዑ ዝቆፃፀሩ ካልእ ሰብ ኣለዉ ተን ዝኣተዋን ዝወፃን ግን ኩለን መዝጊቡ ንቤተ ክርስቲያን ጥራሕ ይቐርብ ምስ ባንክ ዘለና ሓሳብ ተዓሪቑ ዶ ሪኮንሳይል ኮይኑ ዶ እዚኣ እያ ስርሑ ትግበር እዚአን ገይሩ ፀብፃብ ይቐርብ ግን ኩሉ ወፃኢታት ንዑ መታን ክጥዕሞ ተባሂሉ ብቼክ እዩ ዝወፅእ ብካሽ ዝወፅእ ነገር የለን ትሬጀረር ድማ ኣለሉ ስለዚ ትሬጀረር ድማ ካልእ ስራሕ ኣሎ እስኪ ናይ ትሬጀረር ስራሕ እንታይ ትሬጀረር ኣብ ቤተ ክርስቲያን ሓደ ካብቶም ናይ ቤተ ክርስቲያን ሽማግለታት እዩ ድኸውን ካብቶም ኣብ ቤተ ክርስቲያን ዘማህደው ወይቶም ሽማግለ ቀንዲ ስራሕ ናቱ እታ ቀንዲ ናይታ ናይ ቤተ ክርስቲያን ኣታውን ወፃእን ከምቲ ቤተ ክርስቲያን ብግቡእ ኢላ ዝመደበቶ ድዩ ኣይኮነን ይውስን እቲ ቼክ ዋላ እታ ቡክኪፐር ሬከርድ ትግበሮ ዳ እምበር እሱ እዩ ዝውስኖ ገንዘብ ክወፅእን ከይውፅእን ካብቶም ቀንዲ ድፍርም ሓደ ንሱ እዩ ናይቲ ቤተ ክርስቲያን ናይቲ ገንዘብ ሙሉእ ሓላፍነት ተሰኪሙ ዘሎ ንሱ እዩ ዋላ ካቶም ካልኦት ሓላፍነቶም ሒዞም ሰርሑ እንተሃልዮም እቲ ቀንዲ ሓላፍነት ኣብቲ ትሬጀር ሓንቲ ዝወፅእ ቤተ ክርስቲያን ወፃእታት ክትገብር እንድሕር ኮይና እዚ ወፃኢታት ኣድሊ ድዩ ኣይድልን እዩ ክንደይ ክኸውን ኣለዎ ካብ ክንደይ ከክበዝሕ የብሉን ኢሉ ነዚ ነገራት ኣመዛዚኑ ዝፈቅድ እቲ ትሬጀር እዚ ብምምሕዳር ናይታ ቤተ ክርስቲያን እቲ ቀንዲ ኣባል ዝኾነ ማለት እዩ ካልእ እቲ ትሬጀረር ድማ ኩለን እታ ቤተ ክርስቲያን ተውፅአን ቼክ ዝድፍርም ንሱ እዩ ወይ ከዓ ናቱ ፍርማሲ ኣብተን ቼክ የድል እዩ ስለዚ እቲ ናቱ ሓላፍነት ምፍራም እዩ እታ ቡክኪፐር ከዓ ንብታሕቲ ኮይና እቲ ዝወፀ ቼክ ብሙሉእ ትምዝግቦላ ስለዚ ዳብል ቼክ ንገብረሉ መገዲ እውን ኣለና ድሕር ገለ ቼክ ጠፊኡ ኣብ መንጎሲ እቲ ናይ ባንክ ስቴትመንት ክመፅእ ከሎ ንሪኦ ኢና እቲ ቼካ ትቋራረፅ እዩ ኣበይ ከይዱ ኢልካ ክትሓተሉ ንረክሎ ስለዚ እቲ ሓደ ካብኦም ትትሬጀረር እዩ እዚ ብትግርኛ ተሓዝ ገንዘብ ንብሎ ማለት እዩ ሓቂ هو تحز جنزب يزبال حد خاطر مش ماجله مالتيو تحز جنزب بزني تعد خا CFO ينزبلو CFO مع Chief Finance Officer مالتي زخون دلو جي نسون تاي تحتاتي نايتا أتاون وتسأل نايتا بتكرسان نسي تحتا مش ماجله وكيلو حزب وكيلو نسي تحتات مالتيو
حاليا نسيت تيم نايتا فاينانس كما أبتحتيو تسرح كلهم دم نبلهم درنا أبتحتي تحز جنزب ناي شماغل كم شماغل تروق حسب أبتحتي زي ما حدا هيجي إذا سبزي أنا كل وضعي نايتا بتكرسيان نسيو أبروف زقبر قدم عندي بيني كونه جن تقدمي أبروف زقبر سب نسيو تحز جنزب تعالوا تبغى بتكسيانا أكله ولا بتي فاينانس يكونه أكله بمنسترات تبلي بمنسترات تخفف لي هجي حد منستري نحر حد وطا دليا قدمت منستري هيد نسو أبروف قبرالو وين كحتتالو نحر عاب كوينتي وطا مالتي نحر معتاوي تكون وطا كوين خا نسو أبروف قبرالو نسو أبروف نس قبرالو يو نبتي تحز جنزب زغربه أوكي إذا منستري زيا منستري نحجي مثالي أودي عند فيديو منستري إزي دلي على فرمو يقربوا نبتي تحز جنزب ريو أوكي عابته خوينو كم تفقد إيش ما قلنا هم زفقلوا وين بتكشان كم زفقلوا الرجاجيتو نشتي روتين تخوينو خا ريو يفرموا مالتي أوكي جن بيني كون عند فرم كلاي كاب إيش ما قلنا ما كلاي سبز فرم الله هجي زخونة تشك بحال سبع كون عند فرم بخطة سبز فرم مستاجك كتدالو خلا تدالو expense voucher بحال expense allo قطعلو تملا ماتي حجيتا منستري نزي دليلا مسملاتو نمنتاي دليا انت خندي تگنزف قالو بملاو تملو ابا فريما توم شماغله دما ابروف غبروا مالتي ابزيا فريما ازيا مسراي تخفلوتي تحاز گنزف بينو خاي فرمونيو كالاي زفرم سب allo دحرزي تگنزف وصاص حجي حنت نجر أتوقع كوي حايش من دكتور بحلفي تعمل سكالات حل أتغير ما أدري زون كل سب كروس تشيك ناقل رأي تخيل بين فرمني منستري فرمولو توساخ خالد كابتن شو ما قال سب فرمولو لسه على سلسلة فرمولو ما على سلسلة فرمولو بتي منستري أب تشيك أكون فرم أفتي فورم يتفرم أبعت توم شو ما قال لكن أب تشيك نفورم فرم سخاتهم تزي تجاجي نبي تكستانات أو نبي تكستانا أو يترسيهم. حكي أكيد ناتكم صراحة أنت هيو. المخالفة ترك صراحة سبع اللهم يوم عبر تود العامي. صراحة أوديتر كابزم حجز برنامج كاب كلهم تقلل ليه. مهنياتو أستاتهم يومتهم كندت صراحة زرحوا هذا اللون. مهنياتو تترجر جنزب كوت يومتهم كالوت جنزب أتيهم كبها اليوم. تأوديتر دمت دلو إذا صراحة كله مستودع تعمت مستعد أوت بعد إذا عملت زي تدي تجابر حساب تدعت وندو وزان انتاي أسرار حنا خمينيرو إلو مثل أسرار حفر إذا ما لا تدمت أوديتر إتقند علامه هذا بتابيت كريستيان أو زي أتودلا أتححز حساب الجنزب إلى أو زي أتودلا بيت كريستيان برجع تسرح له دلا يلا تسرح عمس ويخيد دلو يلا إلو خرئي مستناي بيت كريستيان تجايد لاينسي أتقبر دلا أدخل أي دماني أتابيت كريستيان أبت عمتتي بزجبرته أتحز حساب انتاي دوز أن زعاتون مسرع ليتختل نجار الله ويكاد يسعى نجار الله لا تري له نجاري أبزو من نريء نجارات مزهل بخم حيش زقبوه بيتكريستيان إذا نجار تتأتاتو ونحري له دماني أتوم أوديتر سجست لقبروه نجاري مالتي حجين إحنا سبت مودة أتات عمد مستودة إنا مزينا نت أسرار حان حساب نريء زغلو بعلون داتا قابل سلز غير هجام ورحاول تجركات تبغى ندخل لجزء جن ورحاول تجبرها أدكامي هجي تنمسرح إنها تسرحين حلين أبعمد حسب سي تريو أوكي تبغى جرمله ززها تجاجله ززها خم حيش على أوكي ما سي ديفلت كان وركات فوتو نسرح كخلها زي قوان فكا نجار على حدش نجار أوكي زي أخميتكم بأركم استخون إلى مست بتكسات سامعوا حدش بوليسي كلها يتعاطوا مالتي جيتهم طوال ترتيب بتكسان ينزل مدو بتكسان شماغلي يمد كلتا سبي دولة صفار كلتا سبي يمد مالتي حراي كنت سنة خطوة تنحج نعم كتايز قبل حجين دحريقات المسرح كما جمرتها كابتن كنت نايقويا دولا مكبا كومو دارقا والله
تحدى عخا بكا ساعتها مستقبل كيا داريس كيا طفيا ما انت تقبل على كام ساعتها ترحكات تسرح تريكا تدحري خالد تقبله كمان دابلت يا مጨረሻ ትበጽሕ መጨረሻ ተጻዕት ዘንብር ካን ተቋጣጣ ኦኬ ጽቡቅ ደነቲ ሙሉ ተሰሪሕ ዶ ተሰርሐን ተጸዋዕነቶም ንሽማግለን ንአባል ንኩሉ አባል ቤተክርስቲያን መጨረሻ ዓመት ጸብጻብ ከቀርብ ከሎ او ቤተክርስቲያን ዝዝ ተጋገም ድፍረት ይዝረብ አብ ቸርች አኺባ ዝዝ ተፋት ነሩ ክንጥረም ተገይሩ ኦኬ ስጋብ ሕጂ ተረጋ ጠፍአ የለን ግን دحر قد لك اعترف بأسعار حان مثالي ماينر هون ولا ميجر هون بملو أب ينقر بتكرسيان تصبو جرا سريعة زخاء قد لك نيرو الزخاء ما حايش ريكومند تجيرو توحلي يقرب معنا كم تعبد بتكرسيانو دحر عبد بتكرسيان كوين موني كسب عمل كنت بندحر كونكا بتعمل بزح يخلي وشعي عبش دش ورح جيركا خمس بالكايو دمان كرم زقبو نغرات بزح انت خوينو ابتاش تشتورحي اوديت غيركا نتات مزلا شدشت ورحي اما حيش كفت كيدي حسي ابانا اوريدي تعاتي بزنبر مسرح نيلو ولا عمل تهصنا حناسي انت اتحذا حساب اخيد كم زخونه نريدون يلنا انت كتعاتات ولا وزن بحال ነገር ግን አመንጎ ተዓታት ነይሩ አመንጎ ተዓመተ ተያሲ ንኣብነት እንድሕርት ፖሊሲ ዘይነበረት ፖሊሲ ተወሰኸ ነገር ነይሩ زتمحايش ነገር ነይሩ ሸኦዲት ክንገብር ከለና ሁሉ ይናርኢናዮ እጅስ ኣብታ ዓመት ተያስ ደይተወሰኸ ነገር ኣሎ ማለት ደይኮነሲ ኣብታ ዓመት ወንስ እንደማሓይሹ እንዳወሰኹ እዮም ዝኸዱ ነይሮም ስለዚ ትግዜስ ናይ ገደነት ኣይኮነ ኩሉ ዓመት ጸኒሕና ክንገብሮ ኣድላይነት እንተሊ ወሲ ቅድሚኡን ክግበር ይከኣል ምእመን እንድሕር ገለ ሕቶ ኣለዎ ንመን እዩ ዝሓትት ኦዲተርስ ዲተሓቶ ትሬጀር ዲተሓትት መን ይደረክቦ ኸ actually treasurer حدد treasurer نديتي كاندي responsible نتي أتاوي وضعي نتي documentation بمولو treasurer responsible دلو auditor يركب recommendation إذا أنا ما متعرفش زي تجاجينر زخم حاشام زي تصبغ تسارعين إلو auditor recommend excited راح يظهر حسابات راح يظهر جيجان حرام له قرب تحت تصبغ تسارعها خبر بمولو جنا treasurer جزء هون حتى زلوا مأمن تريجر كحاتة تخيل أوكي سكاح جي خمسة قاتمن جن دهر auditors involved جوجو زي اللي نقدر كونون is open مالتي نبي تكستيان وزعي بتشكيل دل أخطرائي كتقول كل خاص بقلد وز خجلي لندي بتكستيان تشك حتى كم مالتي reimburse تجوبرو للنساء مالتي هيجي مثالي حدا سب تفقيدوه أو تخلو بكريت كارد دخل عديجو خيلين مثالي بكريت كارد عديجو تزيد له بتكريستيان زي الأخوته لإخو تلاأخو عديجو يمتى نسوب لاي بكاش دي خفلو بكريت كارد دي خفلو بزخونه جن تايخ قبله قبلت يزخ متعلو تا قبلت يزوا زمتى ناب تشيرش أبروف مسكونات أبروف بتزخل مسرح مسحالفات ما يعني أما تشرشة بتكريستيان بتشيك يزفون نتزوج أسب ريمبرس قبل كله بتكريستيان بتشيك يزفون بتكريستيان كان عينة مخفلية بالله كريدت كارد نا بتكريستيان يبلنان أوكي ما أكون كنت بقول له كن نتنمقوت عم نخط عم بتشيك راح تجبر كياو أزيو تبغى مقوت عم يهلو نتأبروفان كل نجار كله مخنياتو انتهى له كل جزء سب نخسرح زقواي ولا حجاب زناي سرح عالم زقواي كل جزء ولا تسي كان حالات نخسرح حساب زقواي دحرا تمليسو انتي سريحه زي دوكيمنت خطر كله خوارارد كله يلا كل جزء سب لا باكي زخو يدونغي حساب تسرح مسلطتك تي خالص لما رسيت بحالني قبلت بقرب موارد بقرب كتبلي خاطر حجي نزل مثلا كيمص تباهيلو كل جزء تقبلت يمص تشيك بتكريستيان بتدلك مسرح تخطيرات وقوم تشيك ما هم كروب تحتو كوبي سلزلو نتا تشيك كل تسب ما يمد فرمولا هم كل تشماغليتات زعباتن وصيتات ናይ ቤተክርስቲያን ኢልና ክንዛረብ ከለናሲ ሓደ ቤተክርስቲያን ድወጽእ ገንዘብ ታ ቤተክርስቲያን እዚ ነገር ክወጽእ ኢላ ዝመደበት ወይ ኣፕሩቭ ድገበረቶ ነገር ይድወጽእ
ስለዚህ እቲ ምእመን እታ ቤተ ክርስቲያን ከመይ ዓይነት ኣሰራርሓ ኣለዎ ኢሉ ክፈልጥ ሲ ብጣዕሚ ኣገዳሲ ነገር እዩ ተኻልአይቲ ነገር ድማኒ ቤተ ክርስቲያን ነቲ ዕሽርን ሞባእን ጥራይ ኣትእክብ ንብል ኣለና ካልእ እውን ድእከብ ነገር ክህልው ክእል እዩ ካብ ምእመን ዝምፅእ ገንዘብ ንኣብነት ንፍሉይ ፕሮጀክትታት ዝወፅእ ገንዘብ ምስራሕ ቤተ ክርስቲያናት ዝእከብ ገንዘብ ነዚ ኩሉ ሲ ሓላፍነት ናይታ ቤተ ክርስቲያን ከም ዝኾነ ስለዚ እታ ቤተ ክርስቲያን ኣተሓሕዛ ሲ ኣብቲ ኣተሓሕዛ ናይቲ ገንዘብ ሲ ፅፉፍ ክኸውን ከም ዘለዎ ነቲ ምእመን እውን ከተቕርበሉ ትኽእል ትራንስፓረንት ዝኾነ መገዲ ክህልዋ ከም ዘለዎ ምክንያቱ ሲ ከምቲ መጀመርታ ቢንያም ዝጠቐሰው ሲ እግዚኣብሔር እዩ ካብኡ ንድሓር ድማ ነቲ ምእመን እውን ሓላፍነት ኣለዋ ስለዚ ሲ እዚ ነገር ክትሪኦ ከም ዘለዋ እዚ ሳብ ሕጂ ንቤተ ክርስቲያንና ዝጠቕመ ፎርም ከምኡ ዓይነት ምእንቲ ሰባት ካብኡ ንዝበለፀ ምእንቲ ክገብሩ ገለ ብዛዕባ እቲ ፎርም ተተዛረቡና ደስ ብለኒ እታ መጀመርያ ትጅምር እታ ኣታዊ ዝኾነ ገንዘብ ማለት እዩ እጂ ትዝኣቱ ገንዘብ ሰሙን ዝእከብ ገንዘብ ኣታዊ ብቼክ ክኾን ይኽእል ብጥረ ገንዘብ ክኾን ይኽእል ዳሕራይ መን ሕጂ ምሳሌ እዚ ሎ ኩሉ ቤተክርስትያንና ኩሉ ፎርምታትና ሄድድ ክስታዩ ዳሕራይ ዋተርማርክ ኣለዎ ክስናዓ ይክእልን እዩ ማለት እዩ ዋተርማርክ ስለ ዘለዎ ኣክቹዋሊ ብኡ ተሰርሐ እቲ ሎጎ ናይ ቸርች ዋተርማርክ ኣለዎ ዳሕራይ ኩለንተን ሄድድ ናይ ኣማኑኤል ናይ እስላም ቤተክርስትያን ተባሂሉ ሄድድ ዝኾነ እዩ ድሕሪኡ ሕጂ እዚኣ ናይ ነእትዋ ገንዘብ ክንደይ ገንዘብ ኣትዩ ኣብታ ገንዘብ ኢሉ ዘንበረ ሰብ ብምሉእ ይፈርመላ ሕጂ ምሳሌ መን ይቆፂርዎ እቲ ገንዘብ መን ተረኪቦ መን ቆፂርዎ ክንደይ ካሽ ብቅርሺ ኸማን ብቅርሺ ክንደይ እዩ ብሓሙሽተ ቅርሺ ክንደይ እዩ ብሰናቲም ክንደይ እዩ ብሚእቲ ክንደይ ተኣኪቡ ብቼክ ክንደይ ተኣኪቡ ተባሂሉ ርክዕ ኩሉ ተፀብፂቡ ኣብዛ ቼክ እዚኣ ይሰፍር እዚኣ ታሰከን ፊና እዚኣ ኣብዚኣ ሰፊሩ ድሕር ሓበሬታ ኣሎ ብዚኣ ተፈሪሙ ሓበሬታ እዚኣ ማለት እዩ እዚአን ኣብታ ፓውች ምስተን ብእከባ ገንዘብ ኣብኣ ይኾነ ማለት እዩ እዚኣ ሕጂ እታ መጀመርያ ፈላኒት ዶኩሜንትና ተኣከበ ገንዘብ እዚኣ ምስኣ ክትህልዋ ኣላ እቶም ኣሸር ሳይፈርሙ እዮም እቶም ኣሸር ሳይኮኑ ፍርሙ ሕጂ እቶም ዝቆፀሩ እዮም ካብታ ዝቆፀሩ እያ ትጅመር እቶም ዝቆፀሩ ክልተ ድዮም ገለ ንሶም ይፍርሙ ዲፖዚት ዝገበሩ ሰብ እውን ክፍርመላ እዚኣ ኣይፍርመላን እዚኣ ግን ይቕበላ ሞ እዚኣ ንሶም እዮም ዝፍርሙላ ምክንያቱ ኣይቆፀረን ንሱ እቲ ዲፖዚት ዝገበረ ሰብ ነታ ዕሽግቲ ፓውች ንዓ ሒዙ ጥራሕ ኢና ባንክ ዘእቱ ሕጂ ስለዘይቆፀረ ኣብዚ ኢሉ ኣይንበርን እዩ ንሱ ግን ታቅብልት ሒዙ ምዝያ ዝፈረምዋ ልክዕ ኣብታ ንሶም ኔታ ፓውች ዕሽግዋ ምዝያ ክትወዳደር ኣለዋ ሕጂ እታ ፓውች እሱ ዘእተዋን እዚኣን ልክዕ ማለት እዩ ኣብታ ባንክ ዝኣተዋን ምዝያን ይወዳደር ኣለዋ ንምንታይ ሓቲተካ እዚኣ ሕቶ እዚኣ ዲፖዚትድ ባይ ትብል ኣላታሙ ንሳት ትብል ኣድያ ክንመጣ ከለና ነዚኣ እንታይ ኢና ንፈልጥ ሰለስተ ሰባት ኣለውና ገንዘብ ዝቆፀረ ኣሎ እቶም ክልተ ቆፀርቲ ኢልና ንብሎም ዘለና ክልተ ስለ ዝኾነ ሓደ ክቆፅር እዩ ሓደ ድማ ነታ ዝቆፀራ ከረጋግፀላ እዩ እታ ገንዘብ ተዓሺጋ ምስ ተዋሃበቶ ዲፖዚተር ከብፅሓዩ ናብታ ባንክ መን ከም ዝኾነ ሽሙ ግምት ኣለና ምን ኣብፅሒዋ ስለዚ ሽሙ ኣብኣ ሕጂ ተረዲኣትን እዚኣ ፎርም ወዲእና ኣታዊ ኣብ ዝረጋግፅ ማለት ፅቡቅ ድሕሪኡ ገንዘብ ምስ ኣተወ ክንደይ ገንዘብ ኣኪልና ኣሎ ተኻልእቲ ንሪኣ ወፃኢታት እዩ ወፃኢታት ኣለውና ኣብ ቤተ ክርስቲያን ዝተፈላለዩ ወፃኢታት ክህልወና ይኽእል እዩ እቲ መዓልታዊ ዝኾነ ወፃኢታት ክህልዋ ይኽእል እዩ ንቤተ ክርስቲያን ኤሌክትሪክ ክህልው እዋ ናይ ኣይቲ ክህሉ ክእል እዩ ኣገልገልቲ ክኸዱ ክጓዓዙ ከለው ናይ ትራንስፖርቴሽናል ኤክስፐንስ እውን ክህልዋ ይኽእል እዩ እዚ ኩሉ ክኸውን ከሎ ዝምላእ ፎርምታት ኣሎ ገሊኡ ብካሽ ከፍልዎ ኾኑ ገሊኡ ብቼክ ክኽፈል ገሊኡን ኦንላይን ክኸውን ይኽእል እዩ ንኣብነት ኤርቲኬትስ ትግዛእ ንብሙሉኡ ግን እቲ ዝተገዝኣሉ ሪሲት ንደልዮ ኢና ኦንላይን ተኾይኑ ፕሪንት ገይሮም ከውፅኡልና እዮም ብካሽ ተኸፊሎም ሪሲት ሒዞምልና ክመፅኡ እዮም ዝመልእዋ ፎርም ድማኒ ኣላ ንኣብነት እንድሕር ዝተኸፈለ ትኬት ኣሎ ብክሬዲት ካርድ ተኸፈለ ነታ ሪሲት ምስ ኣምፅኡ ነዚ ኤክስፐንስ ፎርም እዚ ክመልኡ እዮም ኣብዚ ፎርም እዚ ሓደ ንመን እዩ እቲ ቼክ ዝፅሓፍ ዝኸፈሉ ሰብ ንመን እዩ ክንደይ እዩ ከፊሉ ትተኸፍለሉ ምክንያት ከ እንታይ እዩ ንሱ ክግለጽ እዩ ዳሕራይ ናብቶም ነዚ ገንዘብ እዚ ክኽፈል ፍቓድ ዝህቡ ወይ ድማ ቶም ኣፕሩቭ ዝገብሩ ሰባት ናብኦም ክኸይድ እዩ ቤተ ክርስቲያንና ዝተፈላለየ ኣፕሩቫል ሬትስ ኣለዋ ንኣብነት ካብ ክንደይ ክንተ ሰባት እዮም ኣፕሩቭ ዝገብሩ ካብ ክንደይ ንላዕሊ ተኾይኑ ከሰለስተ ሰባት ክኾኑ ኣለዎ
ብዙሕ ቦታታት ዝግበር ነገር እዩ እንድሕር ውሕድ ኮይኑ ክልተ ሰባት ኣፕሩቭ ገብሩ ንኣብነት ክሳብ 5,000 ልዕሊኡ ተኮይኑ ግን ነው 3 ሰባት ክፍርሙሉ ኣለዎ እዚ እንታይ ሕግዝ ነቲ ስራሕ እንዳጻፈፈ ክኸይድ ብዙሕ ዓይን ክሪኦሞ ገለ ጌጋ እንተሎ መታን ምዕራብ ክጠቅም ማለት እዩ ተኻልእ ወጻኢታት ናይ ቤተ ክርስቲያን ድማኒ እቶም ሽማግለታት ጥራይ ድውስንዎ እቶም ኣማሓደርቲ ጥራይ ድውስንዎ ቤተ ክርስቲያን ተውፅኦ ገንዘብ ኣሎ ንኣብነት ሓገዝ ወይ ኣገልግሎት መፅኦም ክገልግሉ ከለዉ ዝወሃብ ገንዘብ ከምኡታት ክኸውን ከሎ ንጹር ዝኾነ ብጽሑፍ ዝተደገፈ መስርሕ ክህልዋ ይግባእ ቤተ ክርስቲያን እቲ ክንደይ ኣትገብሩ ግን ናብቲ ሽማግለ ድውሰን ይኸውን ኣብዚ ካይዳ እዚ ግን ዩኒፎርሚቲ ወይ ድማ ውጹእ ዝኾነ ሰራርሓ ክህሉ ብጣዕሚ የገድስ እዩ ንኣብነት እንድሕር ኣገልግሎት መፅኦም ቤተ ክርስቲያን ተውፅእ ኣላ ንኹሎም ኣገልግሎት ማዕረ ናይ ምርኣይ ነገር ክህልዋ ይግባእ እዩ ነዚ ድማ ዶክመንት ዝኾነ ነገር ክትገብር ቤተ ክርስቲያን ባዕላ ዋላ ወይ ሽማግለታት ዝውስንዎ ይኹን ኣብቲ ሰራርሓኦም ግን ውጹእ ዝኾነ ከምቲ ኣውፂኦሞ ዘለዉ ዝተሰርዐ ኣገባብ ዝተኸተለ ምዃኑ ሲ ኣብቲ ኤክስፐንስ ፎርሙ ንሪኦ ኢና ስለዚ እዚአን እንተን ካልኦት ስራሕ ናይ ቤተ ክርስቲያን እዚ ናይ ኤክስፐንስ ናይ ቤተ ክርስቲያን ድማ ንምሳሌ ሕጂ እንድሕር ሓደ ስብስኻ እንድሕር ትገይሽ ኣለኻ ክትገይሽ እንድሕር ኮንካ ከም ኣገልግሎት እንድሕር ፓስተር ይገይሽ ኣሎ ወይ ሓደ ሰብ ይገይሽ ኣሎ ዳትራል ሪኩዌስት ፎርም ሪኩዌስት ተገይሩ ቸርች ኣፕሩቭ ገይራቱላ ማለት እዩ ጓዓዝ ዘሎ ሽዑ ናብታ ኤክስፐንስ ዝኸይድ ማለት እዩ سيم يلي تحتاني راسنايت زيا زدلي ناي حجز نحط وهاب كوينو اوكي ريكويست يقبل يجوال حجبتهم ماشي ما قال لي مالتي ريكويست خون دول مالتي جن كقرب الله نقصد حاجز يدلي نعيد حاجز لنا حاجز يدلي له ريكويست يقول زي سخاء بروف تكون الله زي انت هجي توسخي دوكيمنت نتي اكسبنس مالتي رسيت يلا هجي مثال حاجز نحكون رسيت يلا حاجز نسبت بوتونكا ترسيت هتصبلها جن اتليست حتيت كحط فقدر كاجن ريكويست تستاهل نوعو يحجز مالتي ابزي حط فورم خدمت خلينا مجمريا ريكويستد دخون له بحر ابروفد باي ما كلت له من يوم زيوم ريكويست تقبر انت ويتن كيف كان يركا مثلني ماني ريكويست تقبر ماني ابروفد تقبر من يوم زيوم كفرم كله حجز خونه وصاي بتكريستيان تحاسب بت مينستري حلافي بويا ريكويست زخون توصاي حجي خمس بنا قاليو معلتا روتين وصالو قاليو خا حدش ددلي وصالو زادك نبرت كون خيليو كنه جيت نحر واحد كوينو اتي حلافي نايتا مينستري يدلي إلو افكيدو خجبري خيليو معناتي يمينو بتكرسان حيثو معناتي ندحر ازي بزح بروجكت حبيز بلا بروجكت كوينو جن اقدمو بصحف يزحتت بتكرسان ابروف مسغبرتو يوتي اكسبنس سواتس معناتي اقدم اجن اوتيس بلاسو لاي ايبلنيو ولا مينستري حلافهم ولا قالون اقدموا بصحف كم بروجكت تعيزو عبيز ولا بروجكت خوينه يزارب دلو زين ناشته خوينه ግን እንዳይገብር ንሱ ይዛحتት እጅን ምሳሌ ቀል ነገር እንዳሉ ባትሪ ገዜና ነው ባትሪ ድል ባትሪ ነው ሓደ ይስራ ባትሪ ገዜና ነው ለምን ሚጥቅሽ ይሆን ዋጎ ነው ያለው አብነት ይዝወስደሎ እጂ ባትሪ መግዚም ይጥቅሽ አውጽያለሁ ይሉ የድሊና ነው ይሉ ንሱ ሪኩዌስት ገበረሎ ነዛ ሚኒስትሪ ዚያ ባትሪ እንደዚ ይሉ ሪኩዌስት ገሩ ያቀርብ ንሱ ዳህራይ ናቤ ዘቀርቦ ናብ ትሬጀር ዘቀርቦ ናብ ተሓዝ ገንዘብ ማለት ዘቀርቦ ተሓዝ ገንዘብ ሪዩ ኻ እንታይ ቅብሊት አለው ዲዩ ለከ መስርሕ ሓሊፉ ዲዩ ሪዩ ይሽዑ ተወጻእ ዝኸውን እጀታ ሪኩዌስት ንሱ መስፈረማ አፕሩቭ መጀመሪያቲ ትሬጀር ዝፍርን ድሕሪኡ ሓደ ካብ ሽማግለ ድማ ይፍርም ማለት እዩ ድሕሪያት ወጻእ ዝኸውን እግዚአብሔር አምላክ አዝዩ ባርክኩም ከም ዝገርኩም ጊዜ ቆንሲድኩም ተዳሊኩም ከተቅርቡ ናይ ሓቂ በሐንሳብ ኮይን ካድዒ ወላ ነት ህዝቡ ነዛ ዓይንታ አፍልጦ ክሎ ወላ ብቲ አካውንቲንግ ነገር ደይአቶስ ከምዚ ይስራሕ ኣብ ካምፓኒታት ዝስራሕ መንገዲ እዚ احنا ድማ ከምታ መጀመርያ ደበልና ካብቶም ደቂ ዓለም ዝበለጸ ጥበብ ዝመልአና ክኾኑ ትስሚል ቃል አምላክኩም ይድ ነገርና بخمسة عينتين كابز زبالة أن كيرنا بيكستياناتنا صفوفات حزاقة زب كلنا